غلام یو ادنا کارکونی یم اے منظری با ایک دم د منظری حیات بدل صحابی تا اشاق للا او لکی وخل شورو کلو مخ کی تیروان شو برازه چی لار در تصفا کما او مخی تا تیروان دے او لار ورت صفا کی او د زنگل زناور سیٹ تکی او د صحابی رہبری کی او صحابی پر رہبرائی کی روان کڑے دے او خپل زیتا صحابی رسی وی انا مولا رسول اللہ د صحابو آسان تعارف یو زی ترالل کلی خلقو تاوی دی بیابان کشپتی رو د کلی خلقو تی دی کی زناور دیو منظریان دیو صحابہ وی تاسو اجازتو کے مونگ پا کشپتی رو اجازت تے صحابہ جب شو یو صحابی ادرے دو د زنگل زناورو تا تقریر کی صحابی بارا ادرے دو تقریر شروع کو د زنگل زناورو تا تقریر کی وی اے د زنگل زناورو منگ پیجنے منگ سو کیوں منگ د رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابو خواہ دا امام الانبیاء ملگریو خواہ امام الانبیاء لیدلے لے خواہ داغا لاسم لاسو کی نیولی دی خواہ داغا پلاس کم لاس ورکڑے دے خواہ منگ نندل تشپتی رو گورے منگ تا نقصان رانکے منگ بدی زنگل کشپتی رو سناورو دا صحابی تقریر ووری دا خوی صحابہ رالل زناورو خبل بچی پغیگو کی واغستلو زنگلی خالی کو صحابہ تیرا دشت صحابہ اصحابی کن نجوم بی ایہم اقتدیتم امام الانبیاء وی صحابہ میں ستوری دی ستوری چی پا کم ستوری پسی زی احتدیتم پنی غلار براوان صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا چندی اعلان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کور تراغے مین دیتا وائی خان مین دیتا وائی کور لے گیا دے دا ٹول کور سامان راغوڑنا اس لاس جسی پا دیوال راکا گی تا پوستی نکی گی دے دیوال کے سگوری وی مادن تا دا استن یخیوان پا اغستن سکے وی غرزو مائی پچندہ کی چرتا مجاہدین با پی کپڑی وگردی کنا دے چندہ کی غرزو چھ مجاہدین پی کپڑی وگردی دا اللہ رسول اعلان کرے اول نمبر با ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ صحابہ بکر گزاری ہو رہی تو عمر نمبر چرا شیغب ہوئی چھے نیم مال میں پریخے دے نیم میں راوڑے دے اور چھے دا ابو بکر صدیق نمبر راشن دے ہوئی چھے ترکت اللہ و رسولہ اللہ دا اللہ رسول میں کور پریخے دے نور میں ہر سراوڑی دی خواہ مین دیتا وائی خواہ چھے درہم آوازی وورے دو وی دا جامع چند کے ورچونا دیری قیمتی جامع غستی وی دا دی چند کے ورچونا ہن لدا خیرت سودا زن لدا خیرت پکر کو دا اخیرت سودا کم نو جامع ورکو پچند کی نو بازار تورغی خپل جامع خرسکڑی پا 32 دراہم باندے 2 درہم باندے کپڑی خرسی اگئی پچند کے ورواچا ولی او زاد لیجی سی در ٹاٹ لباس واغستو اگر ٹاٹ لباس زاد نتو کورا روان چکل دا امام الانبیاء مجلس ترا گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم تپوس کی ابو بکر صدیقہ جامع دی سشو ستاغ لباس سشو قیمتی لباس بس غلیش جواب نشی ورکولی بس نشم ویلی حقو ما خرس کردے دے خو پچندہ کے پڑھتے اخو دا فی سبیل اللہ اعلان شد ما کپڑی ورکڑی جواب نور کی غلے دے اسمان جبریل امین را گئے ہوئی دا ابو بکر صدیق پزے بجواب زبان صحابہ خواہ دا امام الانبیاء دا ملگریو خواہ پا امام الانبیاء سرون قربان اسمان جبریل امین را گئے دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پزے جواب ورکے نبی علیہ السلام چورتا وقتنو دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پشان جامعی اگستی جبریل امین اگستی امام الملائکہ نبی علیہ السلام ورطوئی دا سماچ را دا ستو دا ابو بکر صدیق جامعی یوشان دی ویدہ اللہ حبیبہ چکل ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ استاد چندے اعلان وورے دو
कपड़े खर्च कड़े और पचांदा की ओर कड़े वे अल्लाह रहमत पर जोश के रागे और आसमान के ऐलान वशो कि टोल मलायक नंद अबू बकर सिद्दीक पशाद जामी हुआ मुंडे आसमान के नंद टोल मलायक को दिसी कपड़े गुस्ती दी और जज्म के तरालमा मा सरा अविया जरा मलायक रागली दी अविया जरा और अविया जरो मलायको नन अमल करे दे सुन्नत अबू बकर सिद्दीक रजी अल्लाह स्मके तरह कुछ वीडियो दद पशान जामी गुस्ती दी दद लिबास अल्लाह तख्वशो आसमान के नन टोलो मलायको दा लिबास सहाबा सहाबो इमामुल अंबिया जान कुर्बान करे ए जवानानो मीना वकई खुद इमामुल अंबिया सर वकई खा द अंबिया द इमाम सर वकई खा द इमामुल अंबिया गोरा हर पैगंबर हो हर पैगंबर रब्बुल आलमीन द नबुवत लेबल वर्क करे हो द नबुवत लेबल और सबुंग पैगंबर लै द खत्म नबुवत लेबल वर्क खा पैगंबरान तो पैगंबर इमामुल अंबिया तो वही तो खत्मुर रसूल पता भी द अंबिया सिलसिला खत्म मुहर में ओ लगाओ पता द अंबिया सिलसिला खत्म न हर पैगंबर ला अल्लाह द नबुवत ताज वर करे और इमामुल अंबिया ल रब्बुल आलमीन द खत्म नबुवत ताज वर करे मीना वो के खुद पैगंबर सर वो के खा दवालो जिहानो सरदार रवान द उख पे नजर ओ लगे द उख छिनवेर सलामी ओली द उखरा मंडे कड़े सरी द नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खो के खोदो और द सरगुने उख के शोरोश सर खपो के प्रोते हो नबी ने सलाम वाले दिसी दा सड़ गई वे नदी ओख मालिक रागे दद्वाड़ो जिहानो सरदार वतो